سلام فتوات تختاتل تحميت يب channel حجوينكم ودرو أزانيتن أزاناقعتن فيديوهات مس أفزي يخلون يحبوش كومنت تسحيز لكم مسئ الله سناي مكتتال ذا فيديو قد ممرايكم لايك قبرو ويلكام لكم كومنت صحفو شير بلوو سبسكرايب كم زقبركم كأ أرقا قصو سلام مسخم زلخو حوهم علم لخوي كومنتاتوري حجون كم تلمد حنت كيف زلو فيديو حزلكم مسئ لخو تا فيديو مرايوه كومنت كم بالكم ناي قدم تلفزيون اذكركني اذن قدم فلاس نبره كمر زباله بالحرير ابني ادغ حق انت زي كونو نعخ زغدم درس سب يلن سبورت ازوتر برختي ابدخ عزو قلت دبا مسلكي نشته مخريا أبتب بيلا عند سجازلو بعرا يتمثل تبلس كبزيا بمنطقة أنا بتجازا أبو خلاري مصريح مو أبجازنا عبي نبرت نيرو أذكيراتني جن أتا نبرت أي تقصاني صرف خي مثلا يمتشي كدراي نبينا رتهلو محزاي متى أخا خبنا مولدنا مفرنا السب مزاربنا أنا برخا نساب جزا متحقق وسنا هيا تا أبقرب أزلهم كي تحلفكم بلي حبوش كبلو خيام حجي ولا حنت زي بالكو كوم يجركم أتطب متنا حبوشي تزي بالك كتب الحسيب كله تزي حسبك خم بالك نيرك أنا أنت وديقه شل يبل إذا حفتيجن زع دب يا خات السمع كراي كهون الله كندزي أتهون إرتراوي تقول يبلنا علمنا بقطبة تناويش أتلو بزلة تلو جزيه كندزي رقدقن ناينا قرطعنا رتب دقيم كنا كومي حي شركي سلسنا مهم كنا ذات لا كاندو هم بفناتي مقباز أبين لخا خيمات تقورة بيتنا ماما ايتا حزل لا ينبر قد مدرار با فيديو سرحي فتحو فرد خنب حجس اجيب في قال غيت لي كحلفون يبلن كم زل خيات خينات امريكا ترى ما منچاو ميسايل ناي ايران رخيبيلا حدغا خي ورقو خنفرح
ካልእ እንታይ ክንብል ኮይና አቤት ድፍረት በዘለክ ድፍረት እንኳዕ ሃገር አይመራሕኺ መስኩለን ሃገራት ኩናት መኻፈት ክንየርግ ጋይስ عنዱ አብጅም ዲክ ይባላል حبشك أو كومنت تيك يبالو أنا خا كومنت لغم بالله يزلكم ما تسألكم تا فيديو مرايوه كومنت كم بقولكم But one step out. Yeah. Put one foot out and then push forward. No, wait. You want? No, wait. No. Don't bend your elbows, keep them straight and push. يا أنا ثاني ثمانية ثاني بقدم الجنة يا مخالشيني أتا هاجر وكيل كاسر زلخة كي تخفان بجاها إثيوبياوي يبلم أواي حفرت ኤርትራዊ እኮ አይትበል ተሕፍረናል ጣጣ ሐወይ በጃኻ አበይ ሃገር ካንተ ለምኻ ትግራይ በለም ያ ሓደራኻ ካበይ መጽኻ አንተ ይልካ አይፈለጥኩም በላኻ በማርያም ምድንጋር ከይፍጠር ፋሚሊ ትግርኛ ዝኽእል ኬንያዊ እዩ ኤርትራዊ አይመስለኩም ተመስገን አምላኽ አውጪና እምበር ተንኮበት አንጺፉ እንኳን አይደቀሰ ባረንቱ ዘሎ መሲሉ ሓደራኻ ፓኪስታናዊ ይበለም ኤርትራዊ ኸይትብል አንደ ሐወይ ደሃን እቶ እታ ባንዲራ ዘይተመላኸ ከምዚ አንተ ቀጺሉ ማዕጺት እንዲሆመስል ከምዛ ዝተረዳእ ተንበር አሃ ከአይብል ዶኸይ ጋይስ ሎሚ ፋርስ ናይ ምሸት ነው ማሐውና መስ ጋዜጠኛ ነሽነሽ ኣብ ነሽነሽ ቲቪ ዕላል ከሎሚ ኩላትኩም ሕቶንቶ ለኩም ኣብ ኮመንት ጻሕፉ ኢልኩም አሎ ከድኩም ኣብ ኮመንት ጻሕፉ ኣነ ግን ንዓይ ዘገድስን ሕቡሽ ጻሕፉን ኮመንት ሒዘልኩም መጽ ያለኹ ታ ቪዲዮ መራይዋ ኮመንት ከምበልኩም ምስ ሕቡሽይ ትስሕቁ እንተለኹም ነዛ ቪዲዮ ላይክ ግበርዋ ነዚ ቻናል ሓደስቲ ዝኾንኩም ከ ሰብስክራይብ ግበሩ نخيت مالنا نقصل ننهم حتى علني زبل سب انتلو بفلاي ديك نستيو ناتو نجر زي واحد لكن بزحات سلزنا بركن حتى تاخن مزنهم لومي سولوس ناي فرق ليتي ابيتو علال سل زلنا حتى خابز بقبل ما فقدنيا سل زخوني ترير يكون فوكيس يكون زخون حتى علني زبل سب انت قالو خوين بزعوازي زقني يكونات منهم زملكت مالتي بزعبو حتى زلكم ابوتا كومنت كتصحفوا تقولوا بريو حتى يلن ندار تراي وسخلا بلو بريو مش شو متماسسله قال 30 داش عند حتكا انت انجيرناها دق 30 نتن حدا سمن دصواعها زيت نقف بلو تبلا كلا سبيتي ምንም አይነት ጽቡቕ ነገር ካብ አፉ ስለዘይውጽእ ስቕ ኢሉ አፉ ሓትም ጥራይ ዘሎ እታ ዝበደለቶ ጓል 30 መን ምዃና ጥራሕ ሕተተልና እምበር ጽሉል ክንርኢ ናብ ዩቲዩብ አይና ኸይድን ሕቶ የለ ገለ የለ ንናሆም ድሮን ዝኾነ መንእሰይ ዝሃበና ኣብ ነገሪ ማቦይ ጥራይ ነመስግን ትኺት ከም አይላ ነዳድ ጥራይ ንሕና ኢና ዘይዕድለኛታት እንታይ ኢኸ
ጉዕናትካ መረረ ይኮነትን ጉዕናትካ ጭላቀያ እናበልካ ዘረባ ስራሕ አይሰአናን ግን ንኹለን ኤርትራውያን ደቂ አንስትዮ ኣብ ዘንቢል ብምእታው ስለ ዝገለኸንን ስለ ዘዋረደንን ደን ይሉ እምኒ ኣብ ዝባን ጌርካ የቀሬታ ሓተት በላ እምበር ከስ ፍትዋት ተኸታተልቲ ሓሜት ዩቲዩብ ቻናል ሎሚ ዘዳለኹም መደባት እዚኦም ዝተዓዘብኩዎም ነይሮም ዓጊብኩምን ተዘናጊዕኩምን ሲሕቅኩምን ክትኮኑ ተስፋ ይገብር ለማዓንቲ ኣዝያ ደስ ዝበለትኩም ወይ ከዓ ዘስሓቐትኩም ኮመንት ኣብ ኮመንት ጻሕፉለይ ደስ ዝበለትኩም ኮመንት ኣብ ኮመንት ጻሕፉለይ ሰሰናዩ